بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد على قناتكم Draconor TV, je تعلم الفرنسية. Aujourd'hui, nous allons voir une nouvelle leçon de conjugaison et l'imparfait premier et deuxième groupe. Donc nous allons apprendre à conjuguer les verbes du premier et du deuxième groupe à l'imparfait. Donc on a déjà vu que l'imparfait est un temps du passé. شفنا على أن l'imparfait هو واحد الزمن ديال الماضي، إذا فهو يعبر عن زمن ماضي. بالنسبة لي فالور ديال l'imparfait دابا نشوفو درس بوحدو. أنا غادي نشوفو غير الطريقة كيفاش كنديرو نصرفو الفعل ديال المجموعة الأولى والمجموعة الثانية في l'imparfait. إذا عرفنا كيفاش كنميزو ما بين لي غروب ديال بروميي غروب، لي فيرب بلوتو لي فيرب دو بروميي غروب مع لي فيرب ديال دوزيام غروب. راه حنا درنا درس يمكن لكم ترجعوا وتطالعوا مزيان باش يمكن لكم تستافدوا. نشوفوا هاد الجمل. Tu jouais avec tes amis. Nous regardions le match. Je parlais à voix basse. Vous réfléchissiez à cet exercice tout le temps. Ils finissaient leur travail parfaitement. Ils grandissaient lentement. Donc ici, on a des verbes qui sont écrits en rouge. Les verbes, ils sont soit des verbes du premier groupe ou du deuxième groupe. Nous allons apprendre comment les conjuguer. Et là, لاحظنا la terminaison ديال هاد les verbes كتختلف على la terminaison ديال le présent ou ديال le futur اللي شفنا في الفيديو اللي سابقين. إذا حنا la terminaison راها مبدلة. إذا غادي نشوفو تما لو راديكال ديال لي فيرب ونشوفو واحد لا تيرمينيزون جديدة ما سبقناش شفناها لا في البريزون ولا في الفيتور. إذا غنشوفو لي فيرب ديال البروميي جروب. عندنا جو بارلي، tu jouais, nous regardions. إذا لا شفنا تمايا عندنا لو راديكال بلوس une nouvelle terminaison. Pour les verbes du deuxième groupe, vous réfléchissiez, ils finissaient, ils grandissaient. دونك غير من النطق من خلال الصوت كنشوفوا على انهم مبدلين لا في الطريقه ديال النطق ولا في الطريقه ديال الكتابه. Maintenant nous allons passer à la règle, comment on va conjuguer un verbe du premier groupe. Comment on va conjuguer un verbe du premier groupe. Donc شنو كنديروا؟ اول حاجه كناخذوا لو راديكال. عرفنا كيفاش كناخذوا لو راديكال ديال البروميي جروب. Les verbes du premier groupe. شفنا على أن les verbes du premier groupe sont tous les verbes qui se terminent par ER. إذن أي فعل كيسالي ب ER كنقولوا c'est un verbe du premier groupe sauf un seul verbe. شكون هو le verbe اللي ما كينتميش للبروميي جروب؟ Très bien, c'est le verbe aller. واخا عنده ER كينتمي لان autre groupe التخوازيام جروب. دونك شنو كنديروا؟ كناخذوا لو راديكال. كيفاش كنحصلوا على لو راديكال؟ كنحيدوا داك ER، داك لا تيرمينيزون ديال لانفينيتيف كنحيدوها. شنو كيبقى لنا؟ كيبقى لنا لو راديكال. إذا يمكن لكم ترجعوا للدرس ديال البريزون باش تشوفوا كيفاش كنحصلوا على لو راديكال. دونك كنحيدوا ER كيبقى لنا لو راديكال وكنزيدوه لا تيرمينيزون، كنطبقوا عليه القواعد اللي شفنا ديال لا كونجوغيزون ديال الصرف. إذا شنو كنديروا؟ كنحيدوا لو راديكال وكنزيدوا لي تيرمينيزون سوا ديال الفيتور او بيان ديال البريزون ولا مع العلم ان الفيتور كنخليو لو فير كما هو، ولكن في البريزون كناخذوا غير لو راديكال وكنزيدوا له لا تيرمينيزون ديال البريزون اللي هي EES EONS EZ ENT. ولكن لامبارفي ما يمكنناش نديروا له داك لا تيرمينيزون ديال البريزون، لا عنده واحد لا تيرمينيزون خاصه به سبيسيفيك ديال لامبارفي باش كنعرفوا لامبارفي. شنو هي هاد لا تيرمينيزون؟ هي AIS مع جو، tu AIS، il AIT، نو كنزيدوا واحد الاي قبل ONS كنزيدوا اي EONS، vous IEZ، il troisième personne du pluriel، elle troisième personne du pluriel كنديروا AI عاد ENT، AI عاد ENT. هذا بالنسبة le verbe ou bien les verbes du premier groupe. Je, on a les pronoms personnels, trois premier personnel, premier, deuxième, troisième personne du singulier, nous, vous, il, premier, deuxième, troisième personne du pluriel. شنو زدنا دابا هنايا؟ écoute. شنو كنلاحظوا؟ شنو حيدنا؟ حيدنا ER. هذيك ER شنو؟ حيدناها. إذا في الامبارفي ضروري كنحيدوا
لا terminaison ديال لانفينيتيف. شنو كيبقى لنا؟ لو راديكال. كيبقى لنا لو راديكال. اذا ما غاديش نخليو الفعل هكا. اذا شنو خصنا نزيدو له دابا؟ لا terminaison ديال لامبارفي ديال البروميي جروب، ماشي ديال الدوزيام جروب، ديال البروميي جروب. حنا غادي نشوفو الدوزيام جروب كيفاش غادي نديرو له. اذا شنو هي هاد لا terminaison؟ هي ا اي اس ا اي اس ا اي تي اي او ان اس اي او زد ا اي او ان تي. اذا شنو غادي يولي عندنا؟ j'écoutais, tu écoutais, il, elle écoutait, nous écoutions, vous écoutiez, ils, elles écoutaient. صافي هذيك ا اي او ان تي كنقراوها اي ماشي ايون، لا اي كتكتب ا اي او ان تي كنقراوها اي. il elle écoutaient écoutaient manger parler. اذا كنقراوها اي. اذا كنعتقد ان المسائل راه باينه. كناخذوا لو راديكال كنزيدوا له كناخذوا لو راديكال بمعنى كنحيدوا او ار. كنحيدوا داك او ار خصنا نعوضوها. اذا حيدنا في الاول كنحيدوا كنزيدوا. اذا سوبريمي plutôt supprimer la terminaison ديال l'infinitif وغادي نزيدو on va ajouter la terminaison ديال l'imparfait اللي مكتوبه تما عندكم. Maintenant pour les verbes du deuxième groupe كنديرو جوج ديال العمليات. اذا حنا خلينا عندنا لو راديكال. كيفاش حصلنا على لو راديكال؟ حيدنا اي ار. حيدنا اي ار ديال لي فيرب ديال الدوزيام جروب. شنو كيبقى لنا؟ كيبقى لنا لو راديكال. شنو غادي نزيدو له؟ الا لاحظتوا معايا بالازرق كنزيدو اي دوز اس. اذا الخطوه الاولى ملي كنحيدو داك اي ار غنديرو اي دوز اس، عاد نزيدو داك ا اي اس ا اي اس ا اي تي اي او ان اس اي او زد اي او ان تي. هذا هو الفرق ما بين البروميي والدوزيام جروب. ملي كيكون عندنا لو راديكال في البروميي جروب كنزيدو مباشره هذوك لي تيرمينيزون اللي تما بالاحمر، بينما في الدوزيام جروب كنزيدو اي دوز اس عاد كنزيد لا تيرمينيزون ديال لامبارفي. اذا غادي نشوفوا طريقه. عندنا لي برونون بيرسونيل premier deuxième troisième personne du singulier je tu il, nous vous il premier deuxième troisième personne du pluriel. شنو غادي نزيدوهم؟ عندنا لو فيرب روجير حيدنا له اي ار. روجير حيدنا له اي ار. شنو بقى لنا؟ لو راديكال. تري بيان بقى لنا لو راديكال. شنو هي الخطوه الثانيه؟ قبل ما نزيدو داك ا اي اس ا اي اس ا اي تي خصنا نزيدو تري بيان اي دوز اس. خصنا نزيدو اي دوز اس ليهم كاملين بحال اي دوز اس اي دوز اس اي دوز اس كاملين السنجولير بلوريال. عاد نزيدو ا اي اس ا اي اس ا اي تي اي او ان اس اي او زد ا اي او ان تي. اذا شنو كتولي عندنا؟ je rougissais tu rougissais il ou bien elle rougissait nous rougissions vous rougissiez il elle rougissait اي ان تي كنقراوها اي il rougissait. دونك هذا هو الفرق ما بين البروميي والدوزيام جروب. كيكون عندنا لو راديكال البروميي جروب ما كنزيدوش اي دوز اس. باغ كونطخ في الدوزيام جروب ضروري خصنا نزيدو اي دوز اس عاد نزيدو لا تيرمينيزون ديال لامبارفي. كاينه واحد الخصوصيه بالنسبه للافعال اللي كيتسالاو بالجي او ار و اي او ار و سي او ار. هادو غادي يدار عليهم درس ان شاء الله الرحمن الرحيم بوحدو. Maintenant, on passe aux exercices. Je m'exerce. Premier exercice, comme d'habitude, je relis par une flèche. On a des pronoms personnels, le verbe conjugué à l'imparfait, verbe du premier groupe à l'imparfait. Nous allons relier par une flèche. Il faut faire attention à la terminaison des verbes. La terminaison des verbes. Deuxième groupe, un verbe du deuxième groupe. Nous allons relier les pronoms personnels à la conjugaison convenable. Deuxième exercice, conjugue les verbes entre parenthèses à l'imparfait. Je répare mon vélo. Nous, le verbe monter, la voiture de mon frère. Vous, obéir à votre entraîneur. Il, finir son travail. Donc, ce sont des verbes, vous allez les conjuguer à l'imparfait. خذوا الوقت ديالكم بين ما تفكروا مزيان، خذوا الدفتر، اكتبوا الأسئلة، قوموا بالأجوبة ديالكم ونلتقي في التصحيح.
Maintenant, on passe à la correction. Donc, je coupais. علاش درنا كوبي اي اس كاين تما دو شوا عندنا كوبي الاولى وكوبي الرابعه بجوج بهم اللي فين ما مشى السهم صحيح لان جو و تي كياخذوا نفس لا تيرمينيزون داكوغ عندهم اي اس جو كوبي tu coupais il coupait AIT nous coupions IONS vous coupiez IEZ il elle coupait. Pour le verbe du deuxième groupe, je rugissais, I2SAIS, tu rugissais, il rugissait, I2SAIT à la fin, nous rugissions, vous rugissiez, il, elle rugissait, AIENT à la fin. Très bien. Deuxième exercice. Je réparais. Donc, quand le radical, il y a le verbe, quand il y a le ER, il y a le premier groupe, ou quand il y a AIS. Nous montions, on a un verbe monter, un ER, premier groupe, quand il y a le ER qui prend le radical, quand il y a le IONS. Nous montions la voiture de mon frère. Vous obéissez à votre entraîneur. Vous obéissiez à votre entraîneur. Il finissait. Ce sont des verbes. Il y a le deuxième groupe. Quand on a I2S, عاد IEZ. I2S, AIT. D'accord? Maintenant, on passe à un autre exercice. Réécris ces phrases à l'imparfait. تشوفوا معايا لأن هاد لي فراز هادو مصرفين في واحد لو طون آخر إما بريزون أو لا شي طون آخر. حنا شنو غادي نديرو؟ غنشوفو داك لو فيرب نقلبو له على الانفينيتيف ديالو نحيدو لو او ار الا كان ديال البروميير جروب ولا كان ديال الدوزيام جروب نحيدو لو اي ار ونزيدو له لا تيرمينيزون ديال البروميير جروب اللي هي اي اس اي اس اي تي اي او ان اس اي اس زد اي او ان تي وإلا كان ديال الدوزيام جروب ضروري خصنا نزيدو اي 2 اس عاد نزيدو لا تيرمينيزون اي اس اي اس اي تي اي او ان اس اي اس زد اي او ان تي. Les élèves participent au concours de lecture. نقلبوا على لو فيرب في لا فراز شوفوا لا تيرمينيزون ديالو غتلقاو في واحد لو طون اخر ماشي لامبارفي غتحيدوا داك لا تيرمينيزون غيبقى لكم لو راديكال غتزيدوا له لا تيرمينيزون ديال لامبارفي وتفكروا بعدا واش سي ان فيرب ديال بروميير ولا الدوزيام جروب باش غادي نعرفوه من خلال لا تيرمينيزون ديالو لان البروميير جروب عنده واحد لا تيرمينيزون خاصه والدوزيام جروب عنده تيرمينيزون ديالو خاصه. Donc mon père répare sa voiture chez le mécanicien. Nous applaudissons le vainqueur. Ils finiront leur travail. Vous rigolez avec lui. Je finis mes devoirs avant de dormir. إذن حاولوا أنكم تقلبوا على لي فيرب. إلا كان في البريزون راه في البريزون، إلا كان في الفيتور راه في الفيتور. دونك شنو كنديروا؟ نفكروا مزيان نردوا الفيرب لانفينيتيف ونحيدوا له داك او ار و اي ار وعاد نزيدوا لا تيرمينيزون ديال l'imparfait, إما ديال premier groupe ou bien ديال deuxième groupe. D'accord? Quatrième exercice. Forme des phrases à l'imparfait avec les verbes suivants. Forme des phrases à l'imparfait avec les verbes suivants. On a le verbe écouter, le pronom personnel je, première personne du singulier. Atterrir, l'avion. Punir, donc les parents. Laver, nous. Première personne du pluriel. خذوا الوقت ديالكم فكروا مزيان خرجوا التمارين ديالكم et on se retrouve à la correction. Les élèves participaient. Donc c'est un verbe ديال premier groupe باش عرفناه عندنا داك ENT في participe عندنا ENT. donc ENT شكون اللي كياخدها البريزون ديال premier groupe غادي نحيدوها كيبقى لنا لو راديكال غادي نزيدو اي او ان تي لان عندنا لي زيليف هذاك راه الجروب نومينال سوجي بلوريال يمكننا نعوضوه ب il ولا ب elle d'accord donc troisième personne du pluriel. Mon père réparait donc le verbe réparer d'accord répare عندها e donc c'est un verbe ديال premier groupe غادي نزيدو نديرو له ait mon père يمكننا نعوضوه ب il. nous applaudit كان عندنا nous applaudissons لأن الفيرب ديال البروميير ديال الدوزيام جروب شنو غادي نديرو كيبقى لنا الفيرب ابلودير
كنحيدو لو اي ار نزيدو لو اي 2 اس وعاد اي او ان اس ديال l'imparfait. Donc il finissait, d'accord, ils finiront. عندنا داك ديال future, اذا غادي نحيدو داك او ان تي ديال future كيبقى لنا finir, غادي نحيدو اي ار يبقى لنا لو راديكال, نزيدو له اي 2 اس وعاد نزيدو له اي او ان تي. ils finissaient leur travail. Vous rigolez avec, plutôt, vous rigoliez avec lui, IEZ. Je finissais mes devoirs avant de dormir. Donc, c'est un verbe du deuxième groupe. Je forme des phrases à l'imparfait. J'écoutais. On a le verbe écouter, ER, on dirait AIS. J'écoutais de la musique. Atterrir, c'est un verbe du deuxième groupe. On IR. On a l'avion, on a L. Donc, je dis atterrissez. On dit de la I2S, le radical. On dit de le I2S plus AIT. L'avion atterrissait difficilement sur la piste. يعني حطت بصعوبة على المدرج. حطت بصعوبة على المدرج. Les parents punissaient rarement leurs enfants. On a le verbe punir. Les parents, on a il avec S, troisième personne du pluriel. Donc punir, verbe du deuxième groupe. On a le IR qui prend le radical. On a le I2S. D'accord? Ou AIENT, troisième personne du pluriel. Laver, c'est un verbe du premier groupe. Nous, on a ER, et prend le radical. On dit de l'eau IONS. Nous lavions toujours nos mains avant chaque repas. كنغسلوا يدينا قبل كل وجبة. نغسلوا أيدينا قبل كل وجبة. كنتمنى أنكم استفدتوا وتمكنتوا من القواعد ديال تصريف الفعل ديال المجموعة الأولى والمجموعة الثانية à l'imparfait. إلا عجبكم الفيديو ما تنساوش الاشتراك في القناة وتفعيل الجرس باش يتوصلوا دائما بالجديد, وخليو شي كومنتير وشاركوها مع الأصدقاء ديالكم. وإلى الملتقى في فيديو جديد إن شاء الله.